سرپدی بدے کہ ترا بلوچی میوزک چے وڑا دیما روگا ہے، اور دومی استاد عارف ہے کہ یک نزدیکی بوتا، تو مارا سرپدی بدے۔ زاہد جان، عارف ءِ بارہ ءَ ما اے واسطہ گوشگ لوٹیں کہ عارف یک شریں گلوکارے۔ ہاں۔ چونکہ منی کوشکلات ءَ ہم تعلق ایں، گوں کوشکلات ءَ اور گوں میوزک ءَ گوں مزنیں یک دوستی و یک چیزے ہستیں۔ پرچہ کہ شما شاید اشکتا اشرف درا، ہاں۔ کہ اشرف درا گوشگ بی، منی نام اشرف ایں، منی پیرک ءِ نام بوتا اشرف درا۔ ہمے نام وجہ ہمے جیو، اے کہ ہستیں اشرف درا کہ گوشگ بی، آ منی پیرک بوتا۔ ہاں۔ اور اے بوتا کوشکلات ءِ۔ ہاں۔ تو کوشکلات ءَ میوزک ءَ گوں مزنیں یک دوستی و محبتے ہستیں، اور ایشی ءَ بعد کہ ہمے کہ مئے ہرچی کہ جوانیں گلوکاراں ینگاں، اشی تہا کہ عارف ایں۔ عارف بیسیکلی منی کہ ہستیں ٹیچر بوتا، منا وانینتگی، ہفت ءُ ہشت ءَ منا وانینتگی۔ اور عارف ہما ٹائم ءَ وش گشندہ بوتا۔ عارف ءَ شروع کتا ساری نعت کسے جتا بوتا۔ شروعات نعت۔ ما ہمودے یک جاگہ بوتگاں، رمضان شریف بوتا، ما مسیت ءَ شتگاں۔ ہاں۔ اور عارف ءَ نعت جتا۔ ہاں۔ عارف ءَ نعت جنگا چی بعد اودا پدا اے استاد رفیق ڈولکی استا، یہ مئے ہمسائگی ءَ، ہاں۔ ہمائی ءَ گوشت کہ تئی گٹ وشیں، ہاں۔ بیا گڑا ما ترا کسے بری نو، اے گانا و ایشا جنگ ءِ واسطہ۔ ہاں۔ نو عارف ءَ شوق چڑھے تو، ہاں۔ جن بو، ہاں۔ اور باز شریں گلوکار، گشندہ ای، ہاں۔ شریں چینے، شریں انسانی بھی ہستے، منی استاد بوتا، ہاں۔ اور منی ہمسائگی بھی۔ ہاں، ہمسائگی، ہاں۔ اور اللہ تعالیٰ یہ زندہ سلامت بکاں، یہ دیما ہم ہمیں وڑ کامیابی توکا چین بکاں، اور مئے سنگتیں، براتیں مئے، اور ایشی چہ علاوہ باقی گلوکار وغیرہ ہستاں، مئے کسے، مئے اچی کہ انوں نوکیں ینگ جنریشن ہستے، ایشانی ہمے طاہر اسٹوڈیو نوک پروموٹ بوتا، اے ہم ایشاناں کسے دیما طاہر اسٹوڈیو مطلب کیچ ایں؟ طاہر اسٹوڈیو کسے چونا مئے ہمے دے کوئٹہ ایں، لیکن مئے اچی کہ سنگت ہمے کہ ینگ بلوچ سنگت ہستاں، ایشانی مشترکہ یک اسٹوڈیو جوڑ کتا۔ اے کسے چونکا، اے کسے ینگ ینگ ہرچی کہ نوکیں فنکار ہرچی ہستاں، اشتا عارف بہ بی یا معراج گچکی منی چکیں، آ بھی کسے شوق داری، آئیں۔ آئی تو سوتے ریکارڈ بوتا۔ آئی انو نوکیں سوتے ریکارڈ بوتا، انو کسے شاید شما فیس بک وغیرہ گندگا ہے، اے ہم بوتا۔ ہاں۔ باز جوان۔ لازمی میوزک ءِ دیمروی واسطہ ہر مردم ءِ وتی حب واہگی بیت، اشرف گچکی صاحب ءِ ہم یک حب واہگی، اے ہم سماج معاشرہ ءِ حصہ ءِ، انسان ءِ ضرورت ایں، انسان ءِ ذہن سکون بی، ذہنی تسکین بی، تو آ میوزک ءِ ذریعہ بوت کن، پدا کلچر و زبان ءِ نمائندگی، تو اے المی۔ ہمے وڑا اشرف صاحب، ما گپ ءَ اتیں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ نیمگا، اوورآل برزی سطح ءَ شمئے منسٹر بہ بی یا سیکرٹری بہ بی، اے چے وڑیں صورتحالے، یعنی کوآرڈینیشن، پرچہ کہ ڈپارٹمنٹ ہما وقت کامیاب بی کہ برزے واکدار شمارا سپورٹ و کمک بکناں۔ و دومی پدا اسپتالانی توکا شمئے چنچو نزدیکی ہستیں، شمئے ڈپارٹمنٹ ءَ گوں کہ مریض رواں و علاج باں، یا شمئے وتی اسپتال و اے وڑیں ویلفیئر ہستاں، مارا سرپد دے۔ زاہد جان، شریں تو یک سوالے من کو، باز وشیں سوالے، خاص کر مہلوک ءِ واسطہ فائدہ گپے کہ مئے ہرچی کہ مزنیں اسپتال شہرانی توکا ہستاں، اودا مئے کسے باقاعدہ اودا سوشل ویلفیئر آفیسرے نشتا۔ ہاں۔ آ کسے آئی کار چی ایں کہ ہما مریض کہ آ وتی ہلک ءَ چہ کئیت یا مردمے گون ایں، گڑا آئی ءَ دستا گیت و آئی ءَ را بارت ہمودا کسے ہما ڈاکٹر ءِ کرا پیش کن، ڈاکٹر آئی علاج ءَ کن، علاج ءَ چہ بعد اگر آئی ءَ را گنجائش نے، مختلفیں بیت المال ایں، مئے زکات ایں، آ کہ استیں ہمائی فنڈ کہ مئے کرا موجود آں، ما گڑا ہمے زکات فنڈاں چی یا بیت المال فنڈاں ہما مردم کہ ضرورت مند ایں، آئی ءَ دوائی ضرورت بی، دگہ چیز ضرورت بی۔ اور ایشی چہ علاوہ مستر پروگرام کہ استیں مئے کرا نوں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ تو کہ چونکہ بیماری و اسپتالانی گپا جنگا ئے، مئے کرا کسے عوامی انڈومنٹ فنڈ ہی استیں، آئی ءِ توکا کہ استیں مئے مختلفیں چاگرد ءَ کہ بیماری مزنیں مزنیں استاں، آئی ءِ تہا کہ استیں کینسر ایں، آئی ءِ تہا کڈنی ٹرانسپلانٹ ایں، آئی ءِ کہ استیں زردوئی ایں، ہما کہ مزنیں بیماریاں، ہما آئی ءِ کہ استیں علاج ءَ ہم مئے ڈپارٹمنٹ مفت ءَ کنت ایں مردمانی۔ مفت ءَ کنت۔ آئی ءِ واسطہ دگہ ہچ زرے و ہچ چیز ضرورت نہ بی، آ ہم مزنیں اسپتالانی توکا۔ اے نہ کہ وتی ڈسٹرکٹ ءِ اسپتال ءَ، بلکہ آغا خان، تئی کسے اودا NIBD ہاسپٹل ءِ، نیشنل ہاسپٹل ءِ، تئی سینار ایں کوئٹہ، تئی BMC ایں، اور ہرچی کہ مزنیں ہاسپٹل ہمے کہ علاج موجود آں، آہانی بلکیں لکھ کلدار بگر کروڑ روپیہ تک آئی ءَ خرچ اگر بے، گڑا خرچہ کنتے۔ باز جوان۔ جی۔ جی شرف دار، ضلع خیرپور سندھ ءَ چہ مشتاق احمد بھٹو، ساجد علی بھٹو، اسکردو ءَ چہ اقبال مہدی، چہ کوئٹہ صدیق خان، بہاول نگر ءَ چہ عبدالغفور قیصر، غلام سرور بلوچ، طاہر منیر طاہر، صبغت اللہ رانجھا، امجد خان، رانا شمشاد، او چہ ڈیرہ مراد جمالی ءَ عاجز رحمت اللہ، شہبخش کٹور، تربت چہ کیچ ءَ عبدالقدیر واحد، رمضان داد، شمئے درستانی منت کہ شما رنگ بولان ءِ مجلس ءَ ہوار ئے گوں آئی ءِ توسیپ ءُ ستا کنگ ءَ ئے۔ شرپدراں، رنگ بولان ءِ مجلس ہر فیلڈ ءَ چہ تعلق داروکیں مردم کہ کجام حوالہ آئی ءِ کارے ہستیں یا تجربہ ئے ہستیں یا زانتے ہستیں، تو آ مئے بہر بوت کاں، مجلس ءَ ہوار بوت کاں، آ ریڈیو پاکستان ءَ نزیک کت کاں ءُ مئے ڈائریکٹر کلیم اللہ بلوچ ءَ نزیک کت کاں، تو آئی ءِ تھرو ءَ ما اے مجلس ءَ بہر کنیں۔ شما بلوچستان ءَ کجام جاگہ بھی نندوک ئے، تو اے پلیٹ فارم پہ شما حاضر ایں، تو اے بابت ءَ الم ءَ شما ہوار بے گوں۔ جی واجہ، چو کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ حوالہ بوگا ایں، تو لہتیں کار و لازم کلچر ڈپارٹمنٹ ءِ حصہ باں، میوزک ساز بی، زیمل بی، تو اوور آل تو ہوں کلچر لور ئے، زبان دوستی ترا ہستیں، گوں میوزک ءَ ہستیں، تو اوور آل چی وڑیں امپروومنٹ گندگا ئے، خاص کر بلوچ قوم ءِ توکا یا بلوچ ورنا گوں وتی میوزک ءَ، گوں وتی زبان ءَ، وتی کلچر ءَ سک ہدوناکی؟ زاہد جان، بالکل ما پر امید اوں، ما پہ وتی جوان ءَ، ما پہ وتی کسے آؤکیں نسل ءَ، پرچا آ کسے میوزک ءَ را یک نوکیں رنگ ءَ مرچا پیش کنگ ءَ۔ نوکیں کسے چیز ءِ توکا، اور ہر قوم کہ دیما کہ روگ ءَ رو، آئی ءَ نوکیں چیز کسے شوازگ لوٹاں۔ مئے ینگ ہرچی کہ مردم ہستاں، خاص کر گوں فنکاری ءَ گوں، کسے گلوکاری ءَ گوں ہمگرنچاں، تو ایشانی کسے من گندگا ہوں کہ ایشانی شریں یک وڑی ءَ کسے دیما پیداکاں۔ اور دگہ یک چیزے بلکہ تو زانے کہ ہما مئے کوہنیں چیزاں را ہم نوک کنگا، پدا پیش کنگا مردمانا، اے سک نوکیں یک تامے پیداکیں۔ بلے یک چیزے بوگا ایں تو آئی بابت من وت ایراد ہستیں۔ اے آئی پائدہ و دیگا ایں، بلے انچیں سوت آں کہ اے آئی دروشم آہگا آں، تو ہما کہ نیچرلی ہما سنگراں گوشتگاں، تو لازم آ آواز، آ حیثیت اہم ایں۔ اے حوالہ تو چے شے زبان سرا نقصانی بوگا ایں یا پائدے بوگا ایں، بلے ما سرپد باں کہ ہما کہ سنگر، ہما گوشندہ کہ ہستیں، آئی وتی یک جہتے، وتی حیثیتے، اے بابت ءَ وتی گپے ءَ۔ بچار نقل کنگ و چوناہا و اے دنیا ءِ توکا شریں چیزے نہ ایں، اے گپ ءَ ہرکس زانت ایں۔ بلے اے اے آئی ءَ تو سمجھو کہ تو نقل کنگ ءِ چیزے۔ اگر یک مردمے وتی محنت ءَ یک چیزے پیداک کن، وتی محنت ءَ گوشی، آئی ءِ وتی یک رنگے بی، وتی یک آئی ءِ یک تامے بی۔ نوں اے آئی ءَ ایشی کہ تو نشتگے جنے بٹن ءَ کسے صرف دپا سرینے، ایشا ما اے چیز ءَ بالکل اے چیز ءَ قدرتی آواز تخلیق کرے۔ ہاں۔ و بچار یک سروز ءِ وتی جند ءِ آواز ءَ تو سروز ءَ را کہ وت کہ جنے، وت کسے گندگا کہ سروز یا یکی جنگا ہے نا، آئی وتی یک تامے۔ نسبت اے آئی ءِ کسے آواز ءَ گوں اشکنگا گوں آئی چیز ءَ منی خیال ءَ شریں چیزے نہ ایں۔ جی، اشرف، تئی ذہنی طورا یا تئی مزاج توکا مزاح ہم ہستیں۔ او تئی زندگی توکا ایز اے سوشل ویلفیئر آفیسر، پدا ڈی جی، تئی زندگی توکا انچیں بلاہیں واقعہ ہم گوستگ کہ آ واقعہ بلکہ ترا ایٹ the time یاد نہ، بلے تو تئی ذہن ءَ تاچین۔ انچیں واقعہ، انچیں قصہ، سماجی حوالہ، معاشرتی حوالہ، میوزکی حوالہ یا سنگتی حوالہ یا اسٹوڈنٹ زمانگ ءَ بوتا، ما اشکن لوٹیں تاکہ میوزکی ہمراہی ءَ کندگے ہم بہ بی گوں۔ جی، جی۔ بچا ما کندگے خیر، راہ چہ علاوہ ما یک، منی جند کوشش کن کہ ما یک اچھے کار بکناں، آ کسے سماج ءِ تہا فائدہ بہ بی۔ یک مثالے ترا دئیں کہ یک مردمے منی کرا ات کہ جی من ءَ کسے تو مدد بکن۔ ما ہمے گوشت کہ بھئی ما یہ مدد ءَ بکنی، گڑا آ مدد کہ استے آئی واسطہ نقصان ای واسطہ بی کہ آ پیسہ یا نقدی منی گنجائش بی، ما دئینی زوری تو رو، آ معاملہ چمیدا چہ آئی مسئلہ ختم نہ بی۔ گڑا ہمے مردم کسے یک معذوری ءَ منی کرا کہ اتک، ما آئی ءَ را گوت تو چش کن، تو کہ استیں وتی تئی ہمے کہ ویل چیئر، ہمے سائیکل ءَ ترا کہ گون ایں۔ تو کندگی گپے جا، من ترا کندگی ءَ چہ علاوہ کم کہ دگہ نیمگے بری شر، شر۔ کہ اے سماج ءَ را اے چیز ءِ زیادہ ضرورت ہے کہ کسی ءَ را تو چہ وڑا کسے منی زندگی ءَ یک من گوشی کہ امپروومنٹ بگو یا شری بگوشی یا چیزے من دستا بوتا، من اے کار ءَ را کتا کہ ما ہمے معذور ءَ را ہمے گوشت کہ تو مہربانی کر، ترا ہمے سائیکل کہ گونے تو ہر رو اے دیم آ دیم ترگا ہے۔ ہمے مئے علاقہ انی توکا فٹبال گراؤنڈ آں، ہمے جاگہ اسکول آں، رش و کش ایں۔ تو ہمے سائیکل ءَ را کسے کمو یک گونڈکے، یک اسٹولے پٹ کن، آئی ءِ دیما کسے یک چائنکے بجن، چار دانہ گلاس ایر کن، آہاں بزور و آہاں کسے بہا کن۔ مرچی کسے ہمے مردم ءَ من فخر ایں کہ اے مردم انو کسے تئی ایوب اسٹیڈیم ءَ مستریں ہمے دکان ایں، ہمیشی ءَ انو۔ اے بلائیں چیزے۔ اے من ہمے گوشی کہ ما اگر اے کار کتا، من زندگی توکا یک شریں ہمے کار کتا۔ چلو، آئی ءَ چہ پد دگہ مردم اثرمند بی، اثرمند بی۔ ہاں، پم جنکا۔ دومی، اگر یک مردمے تئی کرا پنڈگ ءَ پیداک ایں، آ یک باندا روچے یک انسانے انچی جوڑ بی کہ دگہ پنڈگ بداں۔ اے کسے سماج ءِ بدل کنگ ءِ یک شریں کسے راہے۔ منی مشورہ، شما بلکیں گیشتر زانے کہ شما باید سوشل ویلفیئر ہمے وڑا پیدا بکنے کہ مردم وت پروڈیوس بکن۔ زاہد جان، چہ لوٹوک ءِ بدلا۔ من کسے، من چاروکانا، من گوشداروکانا یک چیزے گوشگ لوٹی کہ مئے سوشل ویلفیئر ڈیپارٹمنٹ کہ ہستے، آئی ءَ را اگر تو گوشے چے کنگا ہے نا، آ چو